اسان کي پنهنجي وڏن ڏهه دفعا چيو ته پٽ پوليس ۾ نه وڃجاء، پڙهو. اسان ايڏا چنڊرا هوندا هئاسين، چوندا هئاسين بابا اسان پوليس ۾ وينداسين، ڏيو حوالو. هاڻي اهڙو خدا جو قسم آ ڦاٿا آهيون جو وڏن به توبهه ڪئي. مان توهان ڀائرن کي هٿ ٻڌي عرض ٿو ڪيان ته پنهنجي اولاد کي چڱن اسڪولن ۾ پڙهايو. خدا جو قسم آ. پني ۾ پڙهايو پر آفيسر بڻايو هتي جي اها سزا اسان جي اولاد کي آئي ته اسان جهنم جي زير سزا ۾ آهيون. ٻي ڳالهه مان توهان کي ٻڌائي ڇڏيان جيڪي ماء پيء جا نافرمان هو اهي هتي پيا هو. الله جو قسم آ جيڪي ماء پيء جا صالح پٽ ماستر اٿو. مان قسم کڻي ٿو ڳالهه ڪيان اڻ پڙهيا ماڻهو ماستر به ٿي ويو تان پڙهيا لکيا تي ديني ڦر باهه ڦر قدم آ دوڙي چل ڪا سمجهه ۾ ڳالهه ڪانڌي جي ويچاري وڃو وڃون ٿا لا تي ته لا وارن جو پنهنجو قانون آ. هو چون ٿا ته پوليس رول جيڪو آ توهان پنهنجو پاڻ پڙهي ڇڏيو اسان خدا جو قسم آ هن فورس ۾ رٽائر ٿي وينداسين ته به ڪا ڳالهه ڪونه سمجهائي جهڙي ٽيم ننڊ پيا آهون خدا جو قسم آ خواب ۾ سيٽي ٿي لڳي ته اٿي ٿا پئون. او جيڪو اسان جو ڪو دوست چيڪر ٿو ڪري چوندا صاحب سيڌي وڄائي وارو پيو پهچو. الله جو قسم آ جو هي لوئر.